کتنی خوبصورت اللہ نے ہمیں یہ شکل بنایا. ہم تو کچھ نہ تھے، اللہ ہی نے بنایا ہے. عدم سے اللہ ہی ہمیں وجود میں لائے. ہمارا اپنا کچھ نہیں ہے، یہ سب کچھ ہمیں اللہ نے دیا. الله تبارك وتعالى ربنا في بطون أمهاتنا كيف يشاء من أي شيء إنسان يتغذى من أمه، وجاء إلى هذه الدنيا لا يستطيع يأكل الخبز ولا يأكل اللحم، ليس له سكاكين تقطع ولا فلوس تطحن، ولكن الله سبحانه علم حاجة هذا الإنسان وعالم بحاجتنا قبل أن نعلم بحاجتنا. فعلى هذا الإنسان ضعيف موجود، فالله له تبارك وتعالى الغذاء من صدر أمه، نهران الجريان، حاران الشتاء وباردان في الصيف، تغذى منهما، وهي لها أسباب الحياة كلها. وقبل هذا كله يا أخواني في الله، الله تبارك وتعالى خلق جميع المخلوقات التي نراها والتي لا نراها بقدره تبارك وتعالى، وخلق لمن لهذا الإنسان. المقصد من هذا الكون كله هذه آيات، هذه كلها يا أخواني في الله، الشمس والقمر والليل والنهار، إن خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين الله قياما وقعودا وعلى جنوبهم يتفكرون في خلق السماوات والأرض. ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. هذا الخلق كله خلق الله الإنسان، وهذا كله أحباب الله، المخلوقات كلها، السماء والأرض والسماء والبحر والنهار، الشمس والقمر والليل والنهار، الدواب والأنعام والحرث، هذه كلها أحباب الله آيات دالة على عظمة الله وعلى بديع صنع الله وعلى قدرة الله تبارك وتعالى. تو اللہ پاک نے انسان کو پیدا کیا اور پھر انسان کو پالنے والا بھی اللہ ہی ہے. اس کو پالنے والا پھر مٹی سے اللہ نے انسان کو پیدا کیا اور آدم سے اللہ پاک اس انسان کو وجود میں لائے اور پھر اس انسان کو پالنے والے بھی اللہ ہیں. بچہ پیدا ہوتا ہے، اس کے پیدا ہونے سے پہلے اللہ اس کی غذا کا انتظام کرتے ہیں. اس کی ماں کی چھاتی میں اللہ دودھ جاری کر دیتے ہیں. یہ اللہ کی قدرت ہے سارا. اللہ اپنی قدرت کو کیسے دکھاتے ہیں. اللہ کی نشانیاں، آسمان بنائے، زمین بنائی، چاند ہے، سورج ہے، یہ دن اور رات، یہ اس کا عدل بدل ہونا، اس سب میں نشانیاں ہیں. کس کے لیے؟ عقل مندوں کے لیے. ان فی خلق السماوات والارض، آسمان زمین کا پیدا کرنا اور رات اور دن کا عدل بدل ہونا، اس سب میں نشانیاں عقل مندوں کے لیے. وہ کون ہیں؟ الذین یذکرون اللہ، جو اللہ کو یاد کرتے، چلتے پھرتے اٹھتے بیٹھتے، یہ ہر چیز اللہ کی عظمت کی نشانی ہے. اور پھر وہ کیا کہتے ہیں کہ اللہ تو ہر عیب سے پاک ہے، تو ہمیں کیا کر، جہنم کی آگ سے بچا لے، آگ عذاب سے بچا لے. تو کائنات کی ہر چیز اللہ کی قدرت پر دلالت کرتی ہے، اللہ کی عظمت کو بیان کرتی ہے کہ اس کائنات کے نظام کو چلانے والا ایک اللہ ہے. يا عباد الله، هذه مخلوقات الله تبارك وتعالى، ومن الذي يسيرها؟ من يتحكم فيها؟ من يتصرف فيها؟ من الذي خلقها؟ الله تبارك وتعالى. كم كبر هذه المخلوقات، كم بسطة هذه الأرض، وكم ارتفاع السماء، وكم حجم الشمس لا تعدل شيء. الأرض كلها لا تعدل شيء مع حجم الشمس. الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار، وكلهم في فلك يصادموا مرة واحدة وحتى الشمس حقت البحر والقمر حق الشمس أبدا بتاتا. قدرة الله، من يمسك السماوات، يمسك الشمس، يمسك القمر، من يأتينا بالليل، من يأتينا بالنهار، هذه كلها للإنسان. والإنسان الله تبارك وتعالى خلقه لمعرفته، لتوحيده، لعبادته، لطاعته. هذا مقصد الإنسان. وما خلق الإنسان إلا يلعبون يجرون يسمعون ما قال وما خلقت الجن والإنس إلا ليعبدون ما أريد من رزق وما أريد أن يطعمون إن الله هو الرزاق ذو القوة المتين.
तो ये जितनी भी कायनात की चीज़ें हैं ये अल्लाह की पहचान करवा रहे हैं। ये आसमान, ये ज़मीन अल्लाह की पहचान करवाते, दिन और रात ये अल्लाह की पहचान करवाते कि इसको बनाने वाला अल्लाह है। और ये सारी कायनात के निज़ाम को अल्लाह चला रहे। आसमान अपनी जगह पर ठहरा हुआ है, आसमान कोई सुराख नहीं, ज़मीन पे गिरता नहीं, बगैर सुतून के अल्लाह ने इसको खड़ा किया। रात और दिन के निज़ाम को अल्लाह चला रहा है, अल्लाह के अलावा किसी का कोई निज़ाम नहीं। चाँद है, सूरज है, आपस में टकराते नहीं, अपने अपने दायरे में अपने अपने क्या है जगह पर वो घूम रहे हैं, 1 इंच आगे पीछे नहीं होते हैं। ये खुद ब खुद नहीं, ये सारा अल्लाह का निज़ाम है। और ये सब अल्लाह ने किसके लिए बनाया? इंसान के लिए बनाया। दिन और रात इंसान के लिए, आसमान ज़मीन इंसान के लिए, सारी कायनात की मखलूक अल्लाह ने इंसान के लिए बनाई है। और इंसान को किस लिए बनाया? अल्लाह कुरान में क्या फरमाते हैं? वमा खलक़तुल जिन्ना वल इंसा इल्ला लियअबुदून, कि मैंने इंसान और जिन्नात को किस लिए बनाया? ताकि वो मेरी इबादत करें, ताकि अल्लाह को पहचानें और अल्लाह के सामने झुकें, अल्लाह की बंदगी करें, अल्लाह की इबादत करें, अल्लाह की बंदगी करें। इसलिए अल्लाह ने इंसान को बनाया। अल्लाह तबारक व तआला मा तरका हाज़ा इंसान बल मिन रहमतिही बिइबादिही तबारक व तआला بعض الأنبياء عليهم الصلاة والسلام إلى قومه من الله تبارك وتعالى ختم سلسلة الإسلام برسالات والنبوات بنبينا محمد صلى الله تعالى عليه وسلم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين عليه أفضل الصلاة والسلام. يا أحبائي في الله، الأنبياء عليه الصلاة والسلام يجتهدوا وجهوا قوم إلى الله بمحبة الله تبارك وتعالى بلا شك. الأنبياء عليه الصلاة والسلام جاءوا وعرفوا قوم بالله تبارك وتعالى، من الخالق، من المالك، من المتصرف في هذا الكون كله، من الذي خلقنا، من الذي صورنا، من الذي يعني يطعمنا، من الذي يسقينا، من الذي يضرنا، من الذي ينفعنا، الله تبارك وتعالى ولا أحد سواه. وأنبياء عليه الصلاة والسلام بينوا لأقوامهم، والنبي عليه الصلاة والسلام بين لأقوام الإنسان في العالم كله أن الله تبارك وتعالى أعطانا حياتين، هذه الحياة الدنيا دار عمل، لقد خلقنا الإنسان في كبد، إما لجيم من الجيم لابد، وجعلنا دار بعد هذه الدار حياة بعد الحياة. لهي الحيوان لو كانوا يعلمون الدار الآخرة هي حياة حقيقية. فالإنسان في الدنيا يعمل، فإذا الإنسان يعني آمن بالله تبارك وتعالى، آمن برسول الله تبارك وتعالى، وأطاع الله تبارك وتعالى، والله تبارك وتعالى يحيي حياة طيبة. من عمل صالحا من ذكر أو أنثى شرط وهو مؤمن فلنحيينه توكيدات حياة طيبة نجزيهم أجرهم في الآخرة بأحسن إيمان، أحسن صيام، أحسن صدقة، أحسن خروج، أحسن إنفاق، أحسن. الله أعطينا على أحسن عمل عملنا في الدنيا، الله يجزينا عليه في الآخرة. فيا أحباب بالله، بلا شك الله تبارك وتعالى جعل الإيمان محل رضاه تبارك وتعالى أو رضوانه تبارك وتعالى، الجنة بس حياة أبدية ليس فيها سقم ولا فيها حرم ولا فيها موت ولا كان بول ولا غائط ولا شيء من هذه الأشياء كلها الصغيرات، بل ينعمون في الجنة. وهكذا أحباب بالله والعياذ بالله الذين ما آمنوا بالله تبارك وتعالى عاقبتهم وخيمة مع سخط الله تبارك وتعالى، وجميع الأنبياء حريصين، والنبي صلى الله عليه وسلم كان أحرصهم على أمته على كل فرد من أفراد الأمة. لقد جاءكم من أنفسكم عزيز عليكم ما عنتم حريص عليكم على كل إنسان حريص بالمؤمنين. قال مثلي ومثلكم كمثل رجل أوقد نارا فجعل الفراش والجنائب يتهافتون عليه يقعون فيها وهو يذبهم عنا يبعدهم هذه الحشرات من النار حتى تضرب بالنار. قال وأنا آخذ بحجزكم حتى تضرب في النار وأنتم تتفلتون مني إلى النار، أو كما قال صلى الله عليه وسلم. حريص على كل إنسان في العالم، ما يريد واحد من أمتي يقع في النار. هذا حرص النبي صلى الله عليه وسلم. انظر يا أحباب بالله اللي كم كان حريص النبي صلى الله عليه وسلم. وكذلك أحباب بالله كم اجتهد الله تبارك وتعالى
چلتی ہے۔ تو فرمایا کہ اللہ نے انسان کو بنایا اور پھر اس کو پیدا کرنے کے بعد اس کو اس کے حال پر نہیں چھوڑ دیا، بلکہ اللہ نے انسان کی رہنمائی کے لیے، ان کو صحیح راستہ دکھانے کے لیے انبیاء علیہ السلام کو دنیا میں بھیجا۔ انبیاء علیہ السلام آ کر انسان کو اللہ کی پہچان کرواتے تھے کہ اللہ کون ہے، اس کی طاقت کیسی، وہ اس کی قدرت کیسی، اللہ کی شان کیا، اللہ کی صفات کیا۔ تو انبیاء علیہ السلام انسانوں پر محنت فرماتے تھے، انسانوں کو صحیح راستہ دکھاتے تھے، ان کی رہنمائی فرماتے تھے، اور آخر میں حضرت محمد صلی اللہ علیہ وسلم دنیا میں تشریف لائے۔ اب آپ کے بعد کوئی نبی نہیں، آپ صلی اللہ علیہ وسلم آخری نبی ہیں۔ اب یہ مسلمان کے ذمے ہے لوگوں کو اللہ کی پہچان کروانا اور یہ بات سمجھانا کہ دیکھو اصل زندگی جو ہے آخرت کی ہے۔ اللہ نے 2 زندگیاں دی ہیں ہر انسان کو، ایک دنیا کی زندگی ہے اور ایک آخرت کی زندگی ہے۔ دنیا کی زندگی کس کے لیے؟ یہ عمل کے لیے، یہ کام کے لیے، یہ محنت کے لیے، یہ محنت کرنی، یہ دین کی کرے گا یا دنیا کی کرے گا؟ دنیا میں کام کرنا ہے، یہ محنت کی جگہ ہے، اور اصل زندگی وہ آخرت کی، مرنے کے بعد کی زندگی۔ تو انبیاء علیہ السلام انسانوں کو یہ بات سمجھاتے تھے کہ بھی جو اللہ کو مانے گا، اللہ کو راضی کرے گا، اللہ کے حکم پر چلے گا، اپنے ایمان اور اعمال کو اچھا بنائے گا، اللہ اس کی دنیا آخرت کو اچھا بنائے گا۔ من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن، تو اللہ تاکید سے فرماتے ہیں فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً، جو اپنے ایمان کو اچھا بنائے، اعمال کو اچھا بنائے، تو اللہ کیا فرماتے ہیں ہم اس کو ضرور بھی ضرور تاکید سے فرمائے حیات طیبہ دیں گے، خوشگوار زندگی دیں گے، اللہ بہترین زندگی عطا فرمائیں گے۔ ہاں یہ دنیا میں ہوگا اور پھر اللہ اس کی آخرت کو اچھا بنائے گا، آخرت بھی اچھی ہوگی، آخرت کی ساری گاڑیاں آسان ہوں گی، پھر جنت ملے گی جہاں دودھ کی نہریں، شہد کی نہریں ملیں گی، ہمیشہ کی زندگی ملے گی، وہاں موت نہیں، وہاں بڑھاپا نہیں، وہاں بیماری نہیں، اور وہاں کسی قسم کی کوئی پریشانی نہیں ہوگی، ہمیشہ کی نعمتیں ملیں گی، ہمیشہ کی نعمتیں ملیں گی۔ کس کو؟ جو اللہ کو راضی کرے گا، جو اپنے ایمان اور اعمال کو اچھا بنائے گا۔ تو انبیاء علیہ السلام کی یہ فکر تھی کہ سارے انسان وہ جہنم سے بچیں، ان کو ہدایت مل جائے۔ انبیاء اپنی امتوں کی ہدایت کے حریص تھے، اور سب سے زیادہ حرص وہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم کو تھی اپنی امت کے بارے میں کہ یہ امت جہنم سے بچ جائے، ساری انسانیت جہنم سے بچ جائے۔ آپ نے مثال دے کے سمجھایا کہ جیسے پتنگے ہیں، آگ کے بلب کے قریب کیسے پتنگے جمع ہوتے ہیں نا برسات میں، وہ اس کے